دوستو ݙیہدے پئے وے، خوبصورت ماحول ہے، زبردست نظارے ہن، بہترین ماحول ہے ماشاءاللہ۔ اے علاقے دا ماحول ہے، خوبصورت، بہترین۔ آ ونڄو ایسا ایسا۔ قاری اختر صاحب، ماشاءاللہ، خوبصورت نظارے، خوبصورت ماحول، زبردست نظام ہے۔ شاباش، شاباش، یوٹیوب واسطے تیار تھیندا پئے مال، ٹینشن نہ گھنو۔ جناب قاری محمد رمضان صاحب، ݙیہدے پئے ہو۔ ویڈیو بݨدی پئی ہے، تصویراں چھکیندے پئے، نال نال ݙوہیں کم تھیندے پئے۔ چلو، آ ونڄو، ہݨ آ ونڄو۔ آ ونڄو، آ ونڄو۔ اے دنیا دے وچ وسدے پئے ہیں یار۔ ہاں، بݨدی پئی ہے۔ دوستو ݙیہدے پئے وے، ماشاءاللہ۔ گھوٹ صاحب، گھوٹ صاحب والے، ویل، ویل، ویل۔ ݙے گھوٹ صاحب کوں ویندا ݙے، ہݨ جھلو، جھلیندا نہیں۔ ہݨ ٻالا ہے۔ ہݨ ٻالا ہے۔ ہݨ ٻالا ہے۔ ہݨ ٻالا ہے۔ کون کݙے ڳئے؟ کون کݙے ڳئے؟ چر، چر توں چر، تیکوں ٻیا کوئی کم ہے؟ کیڑھی مٹھائی کھاندا پئیں تے ݙس چا، چاولیں والے پھلے ہن؟ جی ہاں، چاولیں والے پھلے، ٹانگری۔ ہاں، اے رمضو آ، دیہاتی خوراک ہے۔ Very good, very good. اے سئیں دلہا صاحب تشریف کیتی ویندن، دلہا صاحب۔ ہاں۔ پہنچ ڳئے بس، ہاں، ویری گڈ، وے حاجی صاحب، ہاں، اے سئیں حاجی صاحب ہن ساݙے۔ حاجی صاحب، انتے، انتے۔ ہاں۔ حاجی صاحب، ماشاءاللہ۔ حاجی محمد بخش صاحب۔ بس، یوٹیوب تے پہنچ ڳئے انشاءاللہ۔ اے مشہور و معروف ہستیاں۔ میرے یار، لنگوٹیا یار۔ لنگوٹیا یار۔ ای کر، ای، بائے بائے کر۔ ای کر۔ ڳچی لے تک۔ ہاں، ویری گڈ ہے، ݙٹھی۔ ویری گڈ عمران صاحب۔ ہیں؟ اے نظارے، اے خوبصورت ماحول، دیہات دا ماحول ہے۔ دیکھ رہے ہیں ویڈیو، ساݙی ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا ݙیسو۔ بعد میں انشاءاللہ کوئی اچھی سے اچھی نیکسٹ ویڈیو دے نال، وقت تک سب کوں ݙیسو۔